بسم اللہ الرحمن الرحیم۔ بیا او مرید، بیا او مرید، بیا او مرید دیوانگیں، بیا کہ دیوانے کنوں مولانگ و مستانگیں۔ تو ہانی ءِ عشقا زرے، من پہ وطن دیوانگوں۔ تو ہانی ءَ اشتوشتے میر چاکر ءِ ماڑیا، من ہانی ءِ ملکا ندوں جوریں بداں دلمانگیں۔ من ہانی ءِ ملکا ندوں جوریں بداں دلمانگیں۔ پسنی ءِ مڑاداریں کماش و سانڈیں ورنا، سلام علیکم۔ انچو کہ منی واجہ میر نوید کلمتی ءَ گوشت کہ مرچیگیں روچ مولانا ہدایت الرحمان ئیگیں، مرچیگیں روچ نہ، بلکہ آیوکیں مستقبل بھی مولانا ہدایت الرحمان ءِ تحریک ئیگیں۔ بلے چو کہ رسمی شمارا درستاں انتظار ایں کہ مولانا گپ بجاں۔ واجہ عزیز ءَ مارا لوٹائینتا، ما وہ رسم ءَ کم پورا کنیں، چیزے گپ جنیں۔ واجہ ءَ گو 40 سال ایں کہ مئے نمائندہ آں ادا ہچ نہ کتا۔ ایشاں بلائیں کارے کتا، ظلم و مکن میر نوید۔ کس چوشیں بلوچی ءَ ہمت بیتا، بلوچ تاریخ ءَ یک بلوچی ءَ چوشیں ہمت کتا، ہاں، کہ 26 دسمبر ءَ ننگ و ناموس پامال کتا، مات گوارانی سرا تشدد کتا۔ ما یک گپے ادا گیشینگ لوٹاں۔ سیاست توکا بیرگیری نے، سیاست تا انتقام پسندی نے، سیاست سیاسی بنیادا بیتیں، سیاست عقل جنگیں، سیاست شعور جنگیں، سیاست زانت جنگیں۔ بلے یک گپے ما ادا گیشینگ لوٹاں۔ دنیا ءِ چیزا بلوچ معاف کن، وتی غیرت ءَ کسا معاف نہ کن، وتی ننگ ءَ کسا معاف نہ کن، وتی ناموس ءَ کسا معاف نہ کن۔ 26 دسمبر اے حق دو تحریک ءِ فیصلہ ایں کہ 26 دسمبر ءَ ما ہر سال ءَ داریں، سیاہیں روچی ءِ شکل ءَ داریں۔ میار چی بیتا مہلوک ءِ؟ قصور چی بیتا مہلوک ءِ؟ ڈوہ چی بیتا مہلوک ءِ کہ مہلوک ءِ سرا لاٹھی چارج کنگ بیتا؟ مارا جتا مسئلہ ہی نہیں، مارا جیلا برتا مسئلہ ہی نہیں۔ نوجوان 900، 1000، 1200 ایف I R کتا مسئلہ ہی نہیں۔ بلے مات گوارانی لاٹھی چارج کنگا اے بلوچاں نشتگ، ایشاں معاف نہ کناں۔ معاف کنے تی؟ دستا برز کنے، ہر کا بزاں بلوچ معاف کناں مات گوارانی ننگ و ناموسا۔ اے معاف نہ بی۔ نمائندہ مہلوک ءِ عزت ءِ محافظ باں۔ آ نمائندہ کہ نیپگا رپڑے ماں، آ قوم ءِ کسے عزت ءِ حفاظت کت نہ کن۔ راج ءِ حفاظت ہما کن کہ وتی ننگ و ناموس ءَ پہ وتی سر ءِ بائینگا پہ تیار بی۔ چے تو گوشتا؟ بنگ وارتا ایمن بیتگے کہ ما کریک ڈاؤن کناں، ما جیل و قید و بندا نوجوانا براں، ما زندانا ورنایا براں۔ اے مخلوق وتی جدوجہدا دور داں۔ اشیا بے حال بکن۔ وقتے ما جدوجہد ءَ یل دئیں، گڑا بزاں ماراں گزاں کنٹگ و ماراں پاد۔ گزاں کنٹگ بریں، مارا پاد بریں۔ اے ناممکن ایں کہ ما جدوجہد ءَ یل بدیں۔ اے تیاب ءَ تانکہ یک ٹالرے ہستیں، مئے جدوجہد جاری ایں و جاری ایں و جاری ایں۔ اے زر کسی پت ءِ میراث نہ ایں۔ اے زر بلوچ ءِ زر ایں۔ اے 9000 سال ءَ چہ بلوچ ئیگ ایں۔ اے ملک ءَ 75 سال ایں کہ اشی عمر ءَ چہ منی پت ءِ عمر مستر ایں۔ اے زر ءَ، اے عجیبیں چیزے۔ زر تباہ کنگ بئیگ ایں۔ اے کریک ڈاؤن ءَ چہ پد، 26 دسمبر ءَ مولانا ءِ گرفتاری ءَ چہ پد ادا ٹالر اتکگ ءَ نہ اتکگ ءَ؟ شرم کنگ لوٹی۔ منی پدا چہ ایف I R بکن۔ صد رندا ایف I R بکن۔ شرم کنگ لوٹی، بے شرما۔ اشانی جندے انسپکٹر اغوا بیتی جو۔ برتے نہ برتے؟ آیانی خلاف ایف I R نی۔ منشیات فروشانی خلاف ایف I R نی۔ بارڈر ءَ غریبیں مزدور زمباد والانی حقانی جنوکا ٹوکن باکا آودا کسے ایف I R نی۔ ایف I R کئی خلاف ایں؟ مولانا ءُ آئی تحریک ءَ کہ آ گوشی بتا مزیر ءَ، آ گوشی منی راجا بے عزت مکنے، آ گوشی منی قوم ءَ تذلیل مکنے، ایف I R آئی خلاف ءَ۔ مرچی حالت چی ایں؟ گوادر حالت شما صحیح ایں۔ مکران چی حالت ایں؟ انی ما پرسیا بل نگورے شتگیں۔ نوٹ کنے چیزا۔ اگاں اے گوہتگیں نمائندہ 13 مکران ءَ داشتگاں، ہچ نہ گوشاں، بلے ما وتی گپ ءَ جنیں، حق ءِ گپ ءَ جنیں۔ بل نگورا ما شتگیں۔ صاحب، بل اودا چہ مند 40 منٹ ءِ راہ ایں، چچکے؟ 40 کلومیٹر، 40 کلومیٹر۔ اودا مردماں اجازت نہیں، کشکا چی سیاد و وارثاں چی پندا برواں، مرک و زندہ ادا بیایاں۔ اشانی سرا حکم ایں کہ واجہ تربتا مان بترا، پدا بروا مندا 120، 140 کلومیٹر بکا۔ اے گڑا نمائندہ زنگ ءَ مورت چپگا، ہمے گپا بھی جت مکناں۔ پدا یک کوششے بیگیں، کوہنیں شراباں نوکیں باٹل ءِ تہا مان کنگا۔ پیسرا باب بیتا، نی دگہ لاپے اڈ کنگا۔ پدا ہما نی عوام ءَ فیصلہ کتا اور عوام ءِ فیصلہ ءِ دیما ہر قوت اوشتی، اے سیلاب آئی ءَ بارت مشوار تچکا تچکا۔ جمہوری راہ دارگ، جمہوری راہ بندگ، مردمان ءَ حق رائے دیگ، ووٹا شنبے ءَ بدے، کامیابی چارشنبے، اے کوئی گپے؟ وتی مرضی ءَ آرگ گڑا ہمیشہ برے نہ آرگ ما شما رو۔ 40 سال ءَ حکومت آیا، 30 سال ءَ حکومت آیا، 35 کلومیٹر روڈ بلیدہ اڈ نبی۔ ہمے مردم مرچی ہم تمپ مند آیاں نوں وت اے بنگلے، بنگلہ ءَ و نزاناں مری ءَ گوشگ ءِ لائق نہیں، ایکسینے اودا داشتگے۔ صاحب، مردماں گوشتا، ہما ڈولا مردماں گوشتا، مردم بلاں جمع کنگا، بلے کدی 3 گھنٹہ، کدی 4 گھنٹہ۔ من گوشاں، اے نمائندہ، تمپ ءِ مردماں من گوشاں، مند ءِ مردماں من گوشاں، مکران ءِ تیوگیں حیاداریں مردماں من گوشاں، شمارا وتی ننگ ناموس حفاظت کنگی، وتی حق ءَ گرگی، شمارا متحد کنگی، یکجا کنگی۔ اے آزمائے تگے نہ نی آزمائے نے ما۔ اگاں پدا شما اے غلطی کت، یک مردمے ما آنی شوار رگو 40 کلومیٹر 180 کتا، واجہ برو گپ بجنے۔ شما اسمبلی ءَ نشتے، برو گپ بجنے، واجہ مردمانی معیار چی؟ ایشانی کش کستے ادا نزدیکیں چہ پرچہ آدیما چہ برو۔ اے گپ بلے جنگی ہم۔ اے گپ کنگی ہم۔ اور یک گپے ما گیشینت گوشم۔ مئے حق دو تحریک ءِ ہما مطالبات زی بیتگاں، مرچی بھی مئے مطالباتاں، اگاں پورا نہ باں، باندا بھی مئے مطالبات ہمیشاں۔ ما یک انچے بھی سرنڈر نہ کنیں وتی حقاں چے۔ اے غلامی ءِ سوچ ءِ خلاف مئے جنگ ءَ۔ ما گوشیں ما پاکستان ءِ شہری ایں، ما کسی پت ءِ غلام نہیں، کسی پت ءِ غلام نہیں، کسی پت ءِ غلام نہیں۔ ما اے ملک ءِ شہری ایں، مارا گوں بیا ما انصاف بہ بی۔ یعنی ما جی ٹی سر ءَ نشتگ۔ منی پٹ اسپیتاں، ما ورنا بیتگیں اتکگیں۔ ادا ہزاروں مخلوق ءَ کاروبار کتا۔ ایران ءَ چہ لانچ اتکگاں نہ اتکگاں؟ کراچی ءَ چہ اتکگاں نہ اتکگاں؟ مخلوق ءَ کاروبار کتا نہ کتا؟ اے بھی یک چیلنجے حق دو تحریک ءِ دیما۔ او اے چیلنج ءَ حق دو تحریک قبول کن، او اے کار ءَ حق دو تحریک کن، پرچا عوام ءِ نمائندگی حق دو تحریک کنگ ءَ۔ بلے شرط اشی، اے گپا من گیشینگ گوشگ لوٹاں۔ صاحب ٹرالرانی خلاف جنگ مئے جاری ایں۔ حق دو تحریک ءِ خلاف کریک ڈاؤن بیتا، مسئلہ ہی نہیں۔ جیل بہ بی، پھانسی بہ بی، ما وتی حقا کو گپ جنیں۔ بلے اے مئے راہ ءِ دیما ڈنگر کئے جنگ ایں؟ ڈنگر ہما جنگ ایں کہ شما راہ داتگ، شمئے نمائندہ ایں۔ ہما اے تحریک ءَ دارگ ءَ، ہما سہولت کاراں، ہما جیب کترایاں۔ اے جیب کترا نہ، مردے کماشے بسا پوتر، یک ہم جیب کترا، ایشی کیسگ پر رہے، کنڈکٹر آت، صاحب ٹکٹ ءَ بدے۔ آئی ءَ کیسگ دست جا، گوشی منی بٹوا کسے ءَ برتا۔ کنڈکٹر ءَ گو، اے کماشیں مردے، ترا شرم نہ کنت؟ تو الما دروگ بندگے۔ مرد پریشان بیت۔ ہمائی ءَ کہ ایشی کیسگ برتگ ءَ دزا، صدیگے کش، کنڈکٹر ءَ گوشت، ترا شرم نہ کنت؟ اے مردا بے عزت کنے۔ سجیں بس ءِ مردماں گو، چونیں شرمیں مردمے۔ چون ازا مردا کیسگ برتگ۔ اے الیکشن ءَ کایاں کہ زراں بار کناں، اے جیب کترائیں شمئے زر گوناں۔ شمئے گا شمئے نیا۔ بارڈر ءَ بھتہ خوری، ٹرالر ءَ بھتہ خوری، عوام ءَ گوں کار مکن۔ اگاں ما گوشیں تو ٹرالراں گلیں، ٹرالراں گلیں، منا قسمے کسے ماہیگیر وت ترا کائیں چندہ دیں، تئی چندہ ءَ کس نہ۔ کدی کائیں گوادر ءَ جی ٹی ایڈ بیتا۔ 2 کلو دان بار کتا۔ کلام شمارا بجا، شو دان کئے کتی؟ ہاں؟ تو ٹرالراں گلین، ٹرالراں گلین مخلوق کرو۔ ما پنڈوگر نے، مئے گپے ہر وہدا کنا، مرچی پدا گیشینگ لوٹانی۔ بلوچ پنڈگ چہ کسا نہ لوٹی، بلوچ دنیا ءِ امیر ترین سرزمین ءِ مالک ہے۔ بلوچ وتی زمین ءِ سرا اختیار لوٹی سیاسی، او ما وتی سیاسی اختیار ءِ واسطہ جنگ ءَ حق دو تحریک۔ اور اے جنگ جاری ہے، بلے یک شرطی ءَ، شمئے اتحاد، شمئے یکجہتی ضرورت ہے، شمارا متحد بیگی۔ دومی، پسنی ءَ، زی بھی پسنی بیتا، ڈیتھ اسکواڈ ءِ حوالہ ءَ دئیگ بیتا۔ یک رندے پدا اے کوشش بیگیں۔ ما گوشاں اگر ڈیتھ اسکواڈ یک لوفر لنڈرانی حوالہ تو پسنی دئیگ لوٹت تو حق دو تحریک ءِ ہر کارکن وتی سرا داں لیڈر وتی سرا۔ اے بدمعاشی جاگہ نہیں۔ ادا مخلوق ءَ را کس یرغمال مکن۔ او یک گپے، ما ہچ مداخلت نہ کنیں۔ یک مردمے کہ جنگ بیتا، قتل کنگ بیتا، آنند، آئی ءِ فیملی ءَ بھروسہ نہیں پولیس ءِ سرا، ما گوشیں اے کیس کرائم برانچ ءَ دئیگ بہ بی، پچے کرائم برانچ تو مارا وت پیش داشتا۔ سیاسی مردم ادا بڈا کنے کوئٹہ ءَ برے۔ بایدیں ہر کسی کہ قتل بی، ہر جرمے بی، چتو بیتا نہ بیتا، اب پولیس ءِ ذمہ داری ایں، پولیس صرف بھتہ خوری مکن، سیاسی کارکن ءِ رندا مبی۔ منت وار۔